Amen. Aujourd'hui, nous avons entendu ensemble l'évangile selon saint Marc, chapitre 10, qui nous présente une histoire très intéressante d'un jeune homme qui est venu voir Jésus. D'ailleurs, il est venu en courant, il s'est jeté sur ses genoux, il s'est adressé à Jésus pour lui demander « Que je fais pour éviter le royaume des cieux ?» Une question d'ailleurs que Jésus a beaucoup aimé. Mais d'abord, il lui a posé une question. « Pourquoi m'appelles-tu bon ?» Pour comprendre cela, il faut se mettre dans l'époque auquel ce jeune homme s'est présenté à Jésus et savoir pourquoi le Christ s'est étonné quand il a été appelé bon. Ou pourquoi il lui a posé cette question. À cette époque, les pharisiens ne permettaient pas aux Juifs de dire le nom de Dieu, le mot Yéva ou Dieu, mais plutôt utiliser des synonymes comme bon, comme très haut, éternel, pour désigner le Seigneur, à la place de dire le nom de Dieu. C'est pour cela que quand il l'a appelé bon, il lui a dit, mais tu m'appelles bon, et d'ailleurs c'est un synonyme du nom de Dieu. Donc est-ce que tu me reconnais vraiment? Tu t'adresses à moi avec ce discernement dans lequel tu me reconnais. Et à la suite, il lui a rappelé les principes, les commandements dans lesquels on peut trouver facilement personne ne commet pas de meurtre, ne commet pas d'adultère, ne vole pas, ne fait pas de faux témoignages, ne honore ton père et ta mère, des choses même qu'on peut trouver dans les principes de ce monde. On apprend autour de nous de ne pas voler, de ne pas violer, de ne pas commettre d'adultère, de ne pas voler, de honorer ses parents. Tout ça, c'est des principes qu'on peut trouver dans le monde. Et ce jeune homme n'avait pas de difficulté à les faire. Je suis cela, j'écoute ces commandements et je les applique. Mais une fois que le Seigneur est allé un peu plus loin, juste un tout petit peu plus loin, sur l'essentiel de ta vie spirituelle, de la vie chrétienne, il a touché à un péché qu'on appelle le péché mignon, le péché qu'on aime, quelque chose à laquelle je m'attache vraiment. Dans le cas de ce jeune homme, c'était l'argent. Et il lui a rappelé qu'il faut le suivre en portant sa croix. Le jeune homme n'a pas pu supporter. Il s'en allait. Il a abandonné. D'un coup, malgré qu'il est venu en courant, il s'est mis à genoux. Il a reconnu le Christ comme étant le Dieu vivant. Mais une fois que Jésus a touché à ces deux éléments-là, son péché préféré et le fait de le suivre en portant sa croix, il est parti. C'est d'ailleurs ce qui nous arrive tous. Quand on parle des principes de la vie, on est attentif, on écoute, on est là pour suivre, oui, avec courage, on avance bien. Mais dès qu'on te parle de quelque chose que tu aimes, à laquelle que tu es attaché dans ce monde, que ce soit l'argent, que ce soit une habitude, une mauvaise habitude, que ce soit une parole, tu es habitué à dire des gros mots, des paroles que tu aimes dire, ou que tu juges les autres, on te dit, mais attention, ce péché-là ne t'empêche d'aller vers le royaume des cieux. Si tu veux vraiment hériter le royaume des cieux, tu dois abandonner ton péché préféré. Chacun de nous a un péché auquel il est attaché, il est accroché, il est parfois collé à ce péché, à une manière qu'il ne le voit pas. Il le justifie à tout prix. Il ne veut pas le voir, il ne veut pas le reconnaître. Il vit avec sans le discerner. Et aussi, quand on te parle de porter la croix de Christ, c'est à ce moment-là qu'on commence à trembler, de vouloir fuir et s'éloigner de Jésus. On a parlé la semaine dernière de comment aimer sa famille, comment aimer ses parents, comment aimer ses enfants, comment les aimer d'une manière chrétienne. Le nouveau commandement que le Seigneur nous a donné de s'aimer les uns les autres, c'est pas comme
le monde nous apprend de l'aimer, de s'aimer, mais plutôt d'une autre manière à les aider à porter leur croix. Si tu vois que ton fils a perdu sa croix, il faut la chercher et la mettre sur ses épaules. Il faut dire attention, c'est grâce à cette croix-là que tu vas aller au royaume des cieux. Chacun de nous a un péché préféré et une croix. Il faut se séparer de l'un et porter l'autre avec joie pour hériter le royaume des cieux. C'est les seules deux choses que le Christ a citées à ce jeune homme, à part les principes des commandements qu'on peut trouver même dans les droits de l'homme, même dans la loi civile. Partout on peut trouver des éléments qui nous apprennent à ne pas voler, à ne pas violer, à dire la vérité, à honorer les uns les autres, ses parents. Mais c'est uniquement sur la bouche du Christ et c'est dans sa parole qu'on peut entendre et trouver ces deux éléments-là. Abandonne ton péché préféré, approche-toi de Jésus pour présenter un vrai repentir et pour qu'il t'aide à s'en débarrasser, et aussi suis-le en portant ta croix avec joie, avec reconnaissance. Le Christ l'a aimé, malgré qu'il ne l'a pas suivi. Saint Jean Chrysostome nous dit que malgré que ce jeune homme-là n'a pas suivi le Christ, cela n'a pas empêché le Christ de l'aimer. C'est pour bien souligner que le Christ nous aime tous. Il aime toute personne qui est présente sur cette terre, et d'ailleurs, il aime tous ceux qui viennent vers lui. Il veut bien qu'ils le suivent jusqu'au bout. Ça nous manque toujours dans la vie spirituelle d'aller jusqu'au bout. Parfois on commence avec zèle, avec courage. Il est venu en courant, il s'est agenouillé devant lui. Mais est-ce qu'il a pu aller jusqu'au bout? Est-ce qu'il a pu le suivre vraiment? On a besoin tous d'avoir cette reconnaissance et cette force pour aller jusqu'au bout. Quand il s'est adressé par la suite aux disciples, il ne savait pas de quoi il s'agit, mais Seigneur, on a tout abandonné pour te suivre. Il leur a dit, mais je ne veux pas vous abandonner. Si tu persévères sur le chemin du Seigneur avec lui, même si tu as des incapacités, le Seigneur complète ces incapacités. Il voit comment tu persévères, que tu as envie. Il lui suffit ta volonté, ton initiative que tu prends. J'ai envie de te suivre. Malgré que tu peux avoir des incapacités, des faiblesses, j'arrive pas, Seigneur, ça n'empêche pas de t'aider, de t'encourager, d'aller avec toi jusqu'au bout en te tenant la main et te encourager. Donc ne sois pas freiné par tes faiblesses, ne sois pas freiné par tes incapacités, parce qu'il a fait cela avec ses disciples qui ont tout abandonné pour le suivre, qui n'ont pas compté sur l'argent dans leur vie, mais sur le Seigneur. Parfois on est très préoccupé par notre richesse, par ce qu'on a envie d'avoir, ce qui nous manque, et on oublie ce qu'on a déjà. On oublie qu'on a une mission principale dans ce monde, de le suivre, d'aller jusqu'au bout avec lui. Focalisez-vous sur l'essentiel, cette vie est courte. Même si on peut rester une centaine d'années sur cette terre, elle va avoir une fin. Et à la fin de cette vie, comment est-ce qu'on va communiquer avec lui? Qu'est-ce qu'on va lui dire? Est-ce qu'on était préoccupé d'autres choses, Seigneur? On t'a oublié? Ou on t'a suivi et c'était toi le centre de notre vie? On a vécu pour te suivre. On a vécu parce que tu nous aimes et on t'en aime également. Sois attentif pour que ta vie ne soit pas perdue. À chaque moment que tu passes loin de lui, c'est un moment perdu. Chaque moment que tu passes sans penser à lui, c'est un moment perdu. Chaque moment que tu passes sans vraiment vouloir le suivre en portant ta croix, c'est un moment perdu. Pense comment il t'aime. Pense à ses belles promesses. Ceux qui ont quitté pour moi reçoivent au centuple. Il ne te donne pas ces commandements, ces choses-là, sans
t'encourager avec des belles promesses. Pense à ces belles promesses. Rappelle-toi comment il t'aime, comment il veut que tu le suives avec joie. Et il sera là pour t'aider et compléter tes capacités. النهارده احبائي سمعنا مع بعض انجيل معلمنا مرقس اصحاح 10 بيكلمنا عن شاب غني جه بسرعه بيجري وركع قدام المسيح وقال له ايها المعلم الصالح ماذا اعمل اربح ملكوت السماوات؟ سؤال كلنا بنساله، يا ترى في ايه بعد الموت؟ يا ترى هنبقى في الحياه الابديه؟ يا ترى هنربح الحياه الابديه ولا لا؟ وجه الشاب ده بيجري، شيء مفرح جدا، بيجري وركع قدام المسيح ودعاه ايها المعلم الصالح. المسيح نظر اليه فعلا واحبه، بس ساله الاول قال له لماذا تدعوني صالحا؟ وعشان نفهم العباره دي لازم نرجع كده يعني في الفتره الزمنيه اللي حصلت فيها الواقعه دي، هنعرف ان الفريسيين كانوا يعني بيمنعوا الشعب ان هم يقولوا كلمه الله وكلمه يهوه، لكن كانوا يعني بيستخدموا مترادفات زي العلي او الصالح او الازلي او الابدي، بعض المترادفات علشان ما يذكروش كلمه الله او كلمه يهوه. فبالتالي الانسان ده كان جاي بيكلم يسوع وكان يفرز وعارف ان هو الله الحي. شيء مفرح فعلا انك تروح لربنا وانت عارف ان هو الله الحي اللي انت محتاج له واللي انت بتحبه، تروح له وانت بتجري، تروح له وانت بتركع قدامه وبتكلمه تقول يا رب انا عايز اربح الحياه الابديه. في البدايه ذكره بالوصايا، قال له لا تقتل، لا تزني، لا تسرق، لا تشهد بالزور، اكرم اباك وامك. وصايا ممكن حتى تلاقيها في المجتمع اللي انت عايش فيه، ممكن تلاقيها في قانون البلد اللي انت عايش فيها، ممكن تلاقيها في كل مكان بيكلمك عن انك ما تسرقش او ما تزنيش او ما تعملش بعض الخطايا اللي هي من المجتمع ايضا بيذكرك بيها. فقال له انا اعمل كل هذا منذ يعني كنت صغير، انا كنت ده بعمله. فدخل معاه شويه جوه كده وقال له طب ينقصك شيء واحد، اذهب سيب الخطيه المحببه لقلبك، سيب كده مشغولياتك وتعالى اتبعني حاملا الصليب. نقطتين فعلا كتير بينقصوا كتير مننا. ننسى وانت بتتبع المسيح ان انت في حاجه كده خطيه محببه لقلبك، حاجه لازقه كده. حتى احيانا تيجي تفضي انا اسف الزباله بتاعتك تلاقي حاجه لازقه في القعر، حاجه كده مش عارف تشيل، لازم تجيب ايدك كده وتشيلها علشان تبقى نظيف فعلا. حاجه انت بتحبها، حاجه انت ممكن مع الوقت تنسى اصلا ان هي خطيه من كتر ما انت بتحبها ومن كتر ما انت بررتها في حياتك ومن كتر ما انت مسحتها تماما من كونها خطيه وغيرت التعريف بتاعها، نسيت ان دي خطيه ونسيت ان دي حاجه غلط. فتيجي تبقى بتعملها باستمرار وانت مش واخد بالك ان انت خلاص الموضوع ده شغلك لدرجه كبيره جدا. وجي بعد كده قال لهم ويل للمتكلين على اموالهم، يعني حاجه هم ساندين عليها وشغلاهم وواكله ذهنهم خالص، مش قادر يفكر في ربنا، مش قادر يرفع قلبه، مش قادر ان هو يكون له علاقه حقيقيه مع ربنا. انفصل يا ابني عن الحاجه دي وتعالى اتبعنا حاملا الصليب. كتير قوي يجي ناس صليب في حياتهم يفقدوا ايمانهم، يعملوا زي الشاب ده ويسيبوا ربنا ويمشوا. او تيجي ربنا يقول له يا رب سيب يا ابني الحاجه الفلانيه دي اللي هي شغلاك، حتى لو كانت لعبه، حتى لو كانت حاجه ملهاش قيمه، حتى لو كانت حاجه ملهاش ثمن، تقول له بس سيب الحاجه الفلانيه دي. ما يعرفش يسيب ربنا سهل، لكن يسيب الحاجه دي لا، صعب، ما يقدرش، خلاص لزق فيها مش قادر. اول ما يجي على الحاجتين دول هذا الشاب تركه ومش، بالرغم انه نظر اليه المسيح واحبه. قديس يوحنا زبيب الفم يقول لك بالرغم ان هذا الشاب ترك المسيح وما تابعهوش، ده ما منعش المسيح ان هو ينظر اليه ويحبه. وده بيفكرنا ان ربنا فعلا بيحب كل انسان فينا، بيحب كل فرد مننا. حتى لو انت بعدت شويه ده مش هيقلل من محبه ربنا ليك. حتى لو انت اتلهيت كده في الدنيا والدنيا سرقتك، افتكر دايما ان ربنا بيحبك، ان ربنا بينظر اليك في كل وقت وبيحبك. ينظر اليك ويقول لك تعالى انت فين؟ من زمان ما جيتش، من وقت
ما رفعتش قلبك، من وقت ما افتكرتنيش، من وقت ما اتكلمتش معايا. فين انت مهمل ليه في حياتك الروحيه؟ خلي بالك لما المسيح يدعوك لا تثقل قلبك، حينما تسمع صوته لا تثقل قلبك، ما تخليش قلبك كده مليان بمشغوليات تبعدك عنه، لكن خلي قلبك كده رهيف من جهه ربنا، خفيف. اول ما يكلمه يحس ويشعر ويتحرك، مشاعرك تتحرك جواك، تقول يا رب انا فعلا محتاج ان انا اتبعك، محتاج اكون معاك، محتاج ان انا اكون مركز في حياتي الروحيه. ما تبقاش حياتي الروحيه دي اخر حاجه في حياتي. المره اللي فاتت اتكلمنا في انجيل الحد اللي فات لما بيقول لك يعني كيف تحب اسرتك، اهلك، زوجتك، اولادك. كتير بنحب اولادنا وننسى ان محبتنا ليهم هي ان انت تفكرهم بحياتهم الروحيه وعلاقتهم بربنا. ننسى ان احنا دورنا ان احنا نبني ولادنا زي ما بنقول كده في المعموديه، يا ابونا يوطي كده ويقول له ايه؟ ابنهم على اساس الايه؟ الرسل والانبياء. طب هتبنيهم ازاي على اساس الرسل والانبياء وانت مهمل في تربيتهم الروحيه، او مش مركز ان هم يتربوا جوه الكنيسه بشكل حقيقي وفعلي وروحي؟ يقول لك لما تلاقي الصليب وقع من على كتف ابنك وطي هاته وحطه على كتفه، قول له ده اللي هيوديك السما، ده اللي هيرفعك لفوق، ده اللي هيقربك من ربنا. ما تخليهوش يكسل، ما تستسهلش وانت تعبان خليه ينام ويرتاح، لا، خليك واعي ان ليك دور في تربيته الروحيه، انه يروح الكنيسه يبقى له علاقه، بيصلي في البيت، بيرفع قلبه، بيكلم ربنا، بيعمل ليك دور. لو انت ما عملتش الدور ده مين هيعمله؟ محدش. هيكبر وهو مش مركز في حياته الروحيه. هو ده الحب الحقيقي، هو ده فعلا انك تعلمه ازاي يحب ربنا من كل قلبه ومن كل فكره ومن كل قدرته. هم دولت النقطتين اللي وقف عندهم المسيح، وهم النقطتين دول اللي الشاب ده ما احتملهمش، لانه يسيب خطيته المحبوبه ولا انه يحمل صليبه ويتبع المسيح. وهم دولت الاساسيين، هم دول اللي كانوا يخلوه يروح للاخر. كتير تبتدي بحماس، تجري كده زي الشاب ده وتركع امام ربنا وتقول له انا عارف ان انت الله القوي وان انت الله الصالح، وتكلمه وتقول له يقول لك بقى تعمل ايه؟ تساله. حلو جدا انك تسال، لكن يقول لك تعمل ايه ما يعجبكش الكلام، تسيبه وتمشي. اوعى ما يعجبكش كلام ربنا، اوعى يطلب منك انك تعمل حاجه وتكسل فيها او تسيبه وتمشي. ده هو اللي بيقول له، المسيح ذات نفسه اللي هو عارفه دعاه صالح بيقول له اترك الخطيه دي وتعالى واتبعني حاملا الصليب. تبقى مفرز لشخص المسيح ومش مفرز لكلامه، تبقى عارف ان هو المسيح اللي مصلوب واللي رفع نفسه على الصليب من اجلك، وعارف كل ده وعارف كل القصص بتاعته، لكن مش عارف تميز وصاياه وكلامه. هي دي وصية العهد الجديد. إذا كان في وصايا في العهد القديم، وصية العهد الجديد بتقول لك اترك خطيتك المحبوبة واتبع المسيح حاملا الصليب. بعد كده اتكلم مع التلاميذ، وهنا فعلا بنلاقي فعلا الرجاء بيتقدم، لأن التلاميذ مش فاهمين هو إيه اللي بيحصل. طب ما احنا تركنا كل شيء وتابعناه، هل كده احنا عملنا مظبوط؟ طب احنا فينا لسه حاجات وتأثير وتقصير وحاجات زي كده. فطمنهم وعرفهم ان انت لو بتحاول وبتجاهد في طريق ربنا شايف مجهودك ده، ربنا بيجازيك على مجهودك مش على اللي وصلت له. تقول يا رب انا مش عارف، انا بصلي بس مش عارف احس بيك. يقول لك حبيبي يكفيني انك بتصلي وبتجاهد. انا بجاهد في الخطيه الفلانيه بس مش قادر. يقول لي يكفيني انك بتجاهد وانك عايزني، انا هرفع الخطيه دي، انا هتصرف، انا هتدخل. لما تلاقي ابنك كده بيجتهد تبقى مشتاق ان انت تساعده، لكن لما تلاقيه مهمل تبقى مش عايز تساعده، حاسس ان المساعده دي ما تنفعش. لكن لما تلاقيه بيجتهد كده وعايز يعمل حاجه، تلاقي نفسك من نفسك كده من تلقاء نفسك رايح عشان تساعده وتكمل ضعفه ونواقصه. وربنا بيعمل كده بالظبط معانا، بس عايزك تبقى مجتهد، عايزك تبقى ماشي في الطريق مظبوط. ابتدي معاه في المشوار، هو مش هيسيبك، مش هيتخلى عنك، هيكمل معاك للاخر، بس خليك عايز توصل للاخر. لما تبتدي مشروع او مذاكره او حاجه وما تروحش فيها للاخر، هتنجح فيها ازاي؟ مش هينفع. لازم تتعلم وتعرف انك توصل للاخر، تروح لاخر الموضوع، تروح لاخر
الاجتهاد اللي انت بتجتهده عشان تقدر تلاقي ثمره. لو مش هتوصل للاخر مش هينفع. وما تخافش، هو هيكمل، هو بيشجعك في الطريق، تلاقي فيه وعود ليه. يقول لك من ترك هنا على الارض له ايه؟ هديله 100 ضعف في السنه، او وهنا على الارض. ده بقيه الانجيل اللي سمعناه. من ليس احد ترك بيتا او اخوه او اخوات او ابا او اما او حقونا لاجلي ولاجل الانجيل الا وياخذ 100 ضعف الان في هذا الزمان بيوت واخوه واخوات وامهات واباء وحقول مع اضطهادات وفي الظهر الاتي الحياه الابديه. وعود الله لما انت تذكر نفسك بيها تلاقي نفسك بتاخد طاقه. كتير تقول انا مش عارف اجي الكنيسه، ما عنديش طاقه، ما عنديش قوه ان انا اجي، مكسل كده، مجهد خلال الاسبوع، مش عارف. طب تعالى واشحن، تعالى علشان تاخد الطاقه دي. الطاقه دي موجوده في الكنيسه. ما تفتكرش ان انت وانت بعيد عن مصدر الطاقه هتعرف تشحن وتعرف تاخد القوه انك تكمل حياتك الروحيه. طول ما انت قاعد في الكسل هتكسل اكتر، وطول ما انت بعيد هتكسل اكتر. لكن لو ابتديت بس وجيت هتلاقي نفسك عندك، بتطلع من الكنيسه عندك طاقه ايجابيه، عايز تصلي، عايز تكلم ربنا، عايز ترفع قلبك، في طاقه كده خدتها من ربنا. انت هتاخد الطاقه دي من مين؟ من فين؟ لو انت مش بتشحن تليفونك ده هتجيب له كهرباء منين؟ لو انت ما حطيتش الشاحن في الكهرباء هيوصل الكهرباء للتليفون ويصحى ازاي ويبقى شغال معاك؟ مستحيل. لو انت ما اجتهدتش انك تعمل ده هتجيب منين الطاقه؟ اعرف ان مصدر الطاقه هو المسيح نفسه هنا في الكنيسه. اجتهد ان انت يكون ليك علاقه مع ربنا ويكون ليك قوه ان انت توصل، يكون ليك رغبه. كتير تقول ما عنديش وقت. صدقني المشكله مش في الوقت، المشكله في الرغبه. لو عندك رغبه بتوجد الوقت. كتير تبقى نفسك تعمل حاجه وتخلق لها الوقت، يقول لك انا هخلق لها الوقت، يقول لك يا سيدي هتعمل ده، ما تقلقها، هتصرف، هعمل ده، يعني هعمل ده. شوف القوه والرغبه اللي عندك دي ليه مش موجوده في حياتك الروحيه؟ ليه مش موجوده في علاقتك مع ربنا؟ ليه مش موجوده في قداسك؟ ليه مش موجوده في قراياتك؟ ليه؟ ده انت بتخلق وقت عشان تعمل حاجات تافهه وهايفه ومش هتنفيك. حياتك مهما طالت هتروح. طب وبعد كده هل وجدت الوقت انك تستثمره علشان حياتك الابديه، ولا انت الموضوع ده مش مهم بالنسبه لك؟ ربنا يدينا احبائي ان احنا نكون مركزين في حياتنا الروحيه، عندنا رغبه حقيقيه ان احنا نتبعه من كل قلوبنا. له كل مجد وكرامه من الان الى الابد. امين.